الحديث 19 عن أبي العباس عبد الله بن عباس رضي الله عنهما قال: كنت خلف النبي صلى الله عليه وسلم يوما فقال: يا غلام، إني أعلمك كلمات، احفظ الله احفظ الله تجده تجاهك، إذا سألت فاسأل الله، وإذا استعنت فاستعن بالله، واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك، وإن اجتمعوا على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك، رفعت الأقلام وجفت الصحف. رواه الترمذي وقال: حديث حسن صحيح. وفي رواية غير الترمذي: احفظ الله تجده أمامك، تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة، واعلم أن ما أخطأك لم يكن ليصيبك، وما أصابك لم يكن ليخطئك، واعلم أن النصر مع الصبر، وأن الفرج مع الكرب، وأن مع العسر يسرا. جا عبدالله كور عباسی خود جرازیبتن اد ایتا و گوهستن اد بیجت روژه که از الپشت پیغمبری صلاف لبن بوم وی گوت خورتو از ده هندک گوتنا نیشات دم تو خود بپارزه او جیدتا پارزت خود بپارزه دویل برا خوبینی اگر تا پسیاره کبت پسیاره خوش خوده بکه و اگر تا داخازه هاری کاری کر و اج خوده بخازه و تو بزانه اگر امت کم ببت دا بتشتکی مفایی بگهین تتا او بتشتکی مفایی ناگهین تتا ابوی تشتی نبت یا خوده بوتا نویسی و اگر او کم ببت دا زیانه که بگهین تتا او نشت زیانه بتشتکی بگهین تتا ابوی تشتی نبت یا خوده السرتا نویسی قلم هاتن راکرن و کاغذ هشک بون. ترمذی ود گوهزت و دبیجتن حدیثه که درسته و در روایت که دیده نلنک ترمذی هاتیه خود بپارزه دویل برا خوبینی البرفرهی خود بنیاسه التنگاوی او دیتا نیاست و تو بزانه که او تشتی نگهشتیتا ندبو بگهتتا و اوی گهشتیتا ندبو نگهتتا و تو بزانه که سرکفتن ادگل بین فرهیه و فرهی ادگل تنگاویه و ادگل نخوشی خوشی هیا. اوه ایک جوان حدیثت مزنه یت پیپکت سرکی یت دینی و شیرتت مزن ات ناف خدا هلد گرد و اگر مرو فزرا خود تیدا بکت دبینت هجمارکا درست گرنگ تیدا هنه جوان خود بپارزه او دیتا پارزت و پاراستنا مروفی بو خود پندید بد که مروف دینوی بپارزت امرو نهیتوی بجه بیند و پیل تخیبتوی نداند او کسی وی چنده بکت خود دیوی پارزت و کیت آیتا که دا خدای مزاند بیجد یا ایوها الذین آمنوا ان تنصروا الله ینصركم و یثبت اقدامکم گلی خودم باورا اگر هین خود بسر بخن او جیده هوا بسر ایخد و ده پیت هوا مکم کد خود بپارزه او ده گلته بد و او کسی دین خود بپارزه تو پیل تو خیبتوی نداند خود قنجیه که ده جید گلوید کد او جی اوه خود هر دم ده گلوی بد و او خود ادگلوی بد توفیق و سرکفتن و پاراستن ده باراوی بد و او خود ادگلوی بد چه جارا خم و خریبی و به خدانی باراوی نابد که روسا او کسی شعور بکتن که خود هر دم یدگلوی شرماویش خود دوی اجهنده دتا پاش که او به امریا خود بکت دعاو پسیارش خود بتنه و او ایکش بنگهت سرکیت عقیده اسلامی دا دعا کاکل که عبادتیه و عبادت بو خود بتنت ایتا کرن و هر پیغمبره که هاتی بری هر تشتکی داخازش ملت خو کریه او عبادت خود بتنه بکن خدای مزانت آیت که داد بیجت
ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. کس شوی سرداچوی و ریبرزتر نینه یجبلی خود دعایش ایک دی بکت او ایک قط و قطت برسواوی نئت حتی رجا قیامته و اوشگازیاوی غافل و به آگه. اود وانتشتا دا یت مروف نشن بکن و خواستنا وانتشتا اش مروفا یت او تشم بکن گلک زانال وی باورینه که او جیا مکروه و جهندک صحابیه هاتیه و گوهستن کوان بیع دابو پیغمبری صلاف لبن که او خواستنا چتشتاش کسی نکن. لو ایک جوان دم شفکاوی یا نهفسار دواراوی ادکت وی داخازش کسی ندکر بیت و بدتوی. و خواستنا هاریکاری جی اش خود ابتنت ایتا کرن و تشتکی اشکرایک و ام اد همین ویجت خدا اد سورة الفاتحة داد بیجین ایاک نعبد و ایاک نستعین و اوه اعترافک جمع کوام عبادت خود بتنت کین و داخاز هاریکاری شوی بتنه ادکین. باوریا بقدر خوده ادوی گوتنا خدا پیغمبر صلاف لبن بری ما اتدت باوری اینانا بقدر خوده جی. دم ملهنده هشیارت کد که اگر خلق همی بین نشنوی تشتی بگوهرن یک قلم قدرت پیهاتیه گیران و پیتوی مروفی باوریه که باوری هبت که هر تشتکی بیت سری یه خوش بد یان یه نخوش بد علم خود پی هبویه بری چه ببد و قدراوی جی پی گریه بری ببد بلدوید کسا که بفی پرنگه که سلبی ات قدر نگهد و دستا بر ندد و هر واقعه که هبتن پی رازی ببد پی جتا هنده کمان قدر خوده بفی تشتی هیا و جا مادم حصایه همه دویتن اوی رازی بد. نه دم صحابیه که گوتیه پیغمبری صلاف لبن مادم کار امتکین بری هنگی هاتیه نویسین ما کار بوچیه اوی گوته نه کاری بکه چونکی برای هر ایکی دبوی کاری ایتدان یا او بوهاتیه چه کرن. و جوان درس و حکمتت مازن یتوی حدیثت اینا ورگرتن اویا اگر تبفت خوده اد تنگاوی دا اد هوارا تبت و او تش نخوشی رزگار بکت البرفرهیه وی بنیاسا. دمتوی ساخلم یه دولمند اد برفرهی و تناهی داد جی هزوشیان تهی تو خوشوی بمنت نکه هاو جای خوب وی اشکرا بکه و دا امر وی دا به وی بنیاسا دا الوی دمتو هاو جایی وید بی او تشبیر نکت و اد هوارات بیت. ابو هريرة بجتن پیغمبری صلاف لبن گوت من سره أن يستجيب الله له عند الشدائد والكرب فليكثر الدعاء في الرخاء. يعني هجيه بخوش بتن الدم طنقافية خودت برسفاوي بيت بلا البرفرهية جلق دعايا بكت وكي ترمذي جيفت جهزت اديال نخوشيه خوشيه دم طنقافي ونخوشي بسر مروفي دات ايت ادفت اوقات بهيفي نبت والصبر خو اش دست ندت ات الدنيا دا مروف اد همي حالة را اد بورتن ودبت جلق رنگت نخوشيه ابسر ويدا بين و جادم نخوشيه كت جهته یان طنگافیه که بسر داد ایت ادویت وی باوری هبتن کش بر حکمته که خود اف چنده یا اینا یا رکاوی لو دویت او صبره بکشد و حمدا خوده بکد و البیرا خوبیند که پشتی هر نخوشیه که خوشیه که هیا و پیغمبر صلاف لبن آشکرات کد که نخوشی هر یا بردوام نابد هر دمک ده ایتن او نامیند و جا اگر تبوید دست والا اجوه نخوشی در کوی صبره بکشه و بخوب خیر حساب بکه و هوارد خوب بگهین خوده که او نخوشیش سرتلادت و کاری برا کرنا و نخوشی بکه اگر او چند هد شیانت دابت. مفاید حدیثه هجماره که درس دگرن کش به حدیثه اد اینا ورگرتن وکی ایک ادویتن هرج بچیکاتی ام عقیده و بیرو باور درست نشازارو که بدین و انفریوی تشتی بکین یا او مفایی بخو جه ببینن اد جیانا خدا. دو سیدا ادویت همی دما استغلال بکد و تشتی بمفا بوشاگرده خو بیجد اوه هندک شیرت بون پیغمبری صلاف لبن الزارو که کی کرین دم او اد سیار
وش جهکی تچونه جهکی دی. سه اگر امش زاروکینی بچی کیته بگهینین که مفوزیان خوشی و نخوشی ات دست خود بتنه دانه و دویت مروف هوارد خو بس بگهین تاوی و جوی بتنه یبهیوی بتن دم او مزند بد او دی بتا مروفه که زیرک یه اش خود بتنه اد ترصد. 4 پاراستنا دین خوده و بجه اینانا شریعت وی باشترین ریکه که خود مروفی بسر بخد و سرفرازی بین تا ریکاوی الدنیای و آخرته.